جی، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے دیکھنے آلیاں ساریاں دوستاں بھیناں بھرا کی السلام علیکم۔ امید کرنا جی دیکھنے آلے سارے دوست بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ پاک نے حفظ و امان چ ہوسو۔ اج ایک دفعہ پھر میں موجود ہاں اپنے چھترو بازار۔ ساڑے کول بڑی پیاری شخصیت تساں تکنے ہوسو، پیر سید غفار شاہ صاحب ساڑے کول موجود ہے۔ تے جناب انہاں نے اتھے اساں شاپ اپر آئے ہاں۔ انہاں ماشاءاللہ شاپ انہاں کول کافی پرانی ہے، کافی ٹائم نے اتھے چھترو بازار وچ کم کرنے پے۔ تے پہلے بھی شاید سبزی فروٹ نا کم کرنے میں تھوڑی تھوڑی سرت ہے۔ باقی میں پیراں کول پچھساں، اساں پیر ساری ڈیٹیل دیسن سابقہ بھی۔ تے اس ٹائم دکان نی صورت حال اور اس ٹائم کیا کچھ شروع کیتا نے، او بھی اساں پیراں کول پچھساں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پیرو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھاک جی، اللہ کا شکر ہے۔ اور صحت ٹھیک ہے؟ شکر الحمدللہ۔ اچھا، اساں سب توں پہلے دسو تساں، یہ ماشاءاللہ اپنے چھترو بازار وچ کتنا اک عرصہ، کتنا اک ٹائم ہوئی گیا کم کرنے آ تقریباً؟ یہ سارے 65 سال ساڑے بزرگاں کم کیتا۔ ماشاءاللہ، 65 سال۔ یہ جڑا کم ہے، یہ سبزی نا، جی۔ یہ 17 سال پہلے اساں چھوڑیا سی۔ ٹھیک۔ جسلے میں ہینڈ اوور کیتی سی دکان تے۔ ٹھیک۔ پہلے جسلے بڑے شوہر سے تے اس لے سبزی رکھی سی؟ سبزی، فروٹ، ہر چیز رکھی سی۔ ٹھیک۔ تے ہن پھر دوبارہ جناب میں شروع کیتا۔ اچھا۔ تے انشاءاللہ تعاون ہوسی۔ صحیح۔ اگے بھی سارے بھیناں بھراواں کی پتہ ہے۔ جی۔ چیز نوں صحیح دینا۔ کوئی شک نہیں۔ تے ریٹ بھی مناسب تے انشاءاللہ سبزی فروٹ بھی مناسب ریٹ تے اچھا سامان دیسی۔ صحیح۔ صاف ستھرا۔ اچھا، ایک چیز تساں سپیشل بنانے ہونے سو نسوار، او میں ختم کری گیو ماڑے خیال وچ، یا بنانے والے ہو؟ او بس ہن انشاءاللہ دوبارہ شروع کرساں۔ صحیح۔ اصل وچ میں کوئی 2-3 سال بیمار رہیا ہاں۔ جی، جی۔ بیماری نی وجہ سے جڑا، صحیح، میں چھوڑی رکھیا ہے کم۔ کیونکہ نسوار تساں نی بڑی مشہور سی پورے چھترو وچ۔ تے انشاءاللہ دوبارہ شروع کرساں۔ صحیح۔ پھر انشاءاللہ تساں کی پھر وزٹ کراساں۔ نہیں، کوئی مسئلہ نہیں، جسلے تساں آواز کرسو، اساں پھر حاضر ہاں۔ ٹھیک ہے۔ یہ کیڑی گل ہے۔ تے باقی ماشاءاللہ جی، پیراں ایک دفعہ پھر سبزی فروٹ نا آغاز کیتا۔ اساں سارا تساں کی انہاں نے شاپ نا ویو کراساں، اور باقی جڑا میں کیا اس جگہ میں سبزی فروٹ رکھی ہوئی، اے تساں کی ویو کراساں جی۔ امید کرساں اج نی ساڑی ویڈیو تساں کی پسند آسی۔ ماشاءاللہ جی، ہن تساں کی اساں اوور آل شاہ صاحب نی جڑی شاپ ہے، اس طرح تساں کی ویو کرانے ہاں۔ جس طرح پیراں دسیا کہ بڑے شاہ صاحب تقریباً عرصہ 65 سال اتھے چھترو بازار وچ کاروبار کرنے رہے جی۔ اس تو بعد انہاں غفار شاہ صاحب، انہاں کول اے دکان سی۔ اے دسنے کہ میں 17 سال پہلے جڑیا سبزی فروٹ نا کم ختم کری چھوڑیا سی۔ تے کچھ دوست بھرا احباب انہاں نے اصرار اپر انہاں ایک دفعہ پھر ماشاءاللہ جی اتھے چھترو بازار وچ سبزی فروٹ نا آغاز کری کندا جی۔ تساں کی ہن اساں جڑا انہاں سبزی فروٹ نا ٹھیا ہے نال او ویو بھی کرانے ہاں جی۔ اے ماشاءاللہ جی، غفار شاہ صاحب اپنی اتھے دکان اپر سبزی فروٹ نا آغاز بھی کیتا جی۔ اے تساں اے ویو کرو ماشاءاللہ جی۔ تے اے جناب غفار شاہ صاحب، دکان تساں پتہ انہاں کافی عرصے نی اس جگہ۔ تے ایک دفعہ پھر جناب انہاں سبزی فروٹ نا آغاز کیتا۔ جدوں بڑے شاہ ہور ہونے سے، اس ٹائم انہاں سبزی فروٹ رکھیا ہونا سی۔ تے پھر بعد انہاں ختم کری چھوڑیا سی، لیکن ہن الحمدللہ انہاں کول تو تازہ سبزی اور نال ہی جناب تازہ فروٹ بھی تساں کی ملسی ہے جی، غفار شاہ صاحب انہاں نی دکان اپروں جی۔ اے ماشاءاللہ جی، اے فلی ویو کرو دکان نا۔ اے ماشاءاللہ غفار شاہ صاحب نی دکان تے چھترو جناب۔ تو انہاں کولوں ہر شے تساں کی ملی جاسی ہے جی۔ تے پہلے کریانہ سے نے بڑے شاہ صاحب تو بعد پھر انہاں خالی کریانے نی دکان کری چھوڑی سی۔ تے ہن دوبارہ جناب انہاں سبزی فروٹ نا آغاز کری کندا جی۔ تساں کی سبزی فروٹ چاہی نا تے تساں اتھے جناب شاہ ہوراں نی دکان اپر آئی سکنے ہو جی۔ ماشاءاللہ۔ اے بھائی ہور کیا قہوہ بیچنے؟ کیا بات ہے جی، زبردست۔ امید کرساں جی، ساڑی ویڈیو تساں کی پسند آئی ہوسی ہے۔ اس تو بعد جناب اساں اپنے چھترو بازار وچ جڑا ہور کوئی ویو ساڑے کول ہوئی سکیا، او وی تساں کی اج نے اس ویڈیو وچ کراساں جی، امید کرساں او وی انشاءاللہ تساں کی پسند ایسی ہے جی۔ اس ٹائم موجود ہاں اپنے چھترو بازار چوہدری تنویر صاحب نے ہوٹل پر۔ تے چوہدری تنویر صاحب نے بھائی حاجی صدیق صاحب ساڑے کول موجود ہے، چوہدری عارف صاحب ساڑے کول موجود ہے، تے ماموں ظہور صاحب موجود ہے، اور بڑی پیاری شخصیت ہے، انہاں کی تے ہر بندہ ہی ماشاءاللہ جاننا جی، ساڑے انکل ڈاکٹر ارشد محمود صاحب ماشاءاللہ اے ساڑے کول موجود ہے جی۔ تے اساں جناب اج صدیق صاحب نال کچھ چند گلاں کرساں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے صاحب، ٹھیک ہو؟ الحمدللہ۔ تساں سناؤ؟ جی الحمدللہ۔ تے اساں یہ دسو، تساں ہن تے تقریباً کوئی مہینہ ہی ہوئی گیا نا ادھروں آئے ہاں۔ تے کیسا جائی رہیا جیہڑا تساں اتھے ٹرپ ہے ماشاءاللہ؟ چھترو نا ٹور۔ جی جی۔ بڑا سوہنا جی، الحمدللہ، بڑا سوہنا موسم ہے۔ جی۔ دیہاڑی جناب گرمی ہونی 24 تو 25 ڈگری۔ صحیح۔ تے شامی تے صبح تھوڑی ٹھنڈک ہونی۔ صحیح۔ تے چھترو چھترو ہے جی، ساڑا گراں آ۔ گراں آ۔ ساڑی مٹی ہے، تے اتھے پیار محبت اس نے نال آیا۔ صحیح۔ دعا بزرگاں ساڑیاں نیاں، دادیاں پردادیاں نیاں، ساریاں نیاں قبراں اتھے ہی ہن۔ جی جی۔ جاؤ، دعا منگو انہاں واسطے۔ باقی چھترو نی جیڑی زندگی ہے، یہ ایک قسم نی بادشاہی زندگی ہے۔ بادشاہی۔ بڑی سوہنی زندگی ہے۔ تے باقی ساریاں کی جتنے بھی تکنے والے باہر نے، پاکستان نے، باہرے ملکاں دے، ساریاں کی ساڑی طرفوں دعا سلام۔ تے ساریاں کی جناب اللہ تعالیٰ خوش رکھے۔ آمین۔ تے اللہ تعالیٰ آباد رکھے نے، اپنی حفظ و امان وچ رکھن نے، اللہ تعالیٰ صحت و تندرستیاں دین نے، تے دین پر اور اسلام پر چلنے نی توفیق دین نے۔ آمین۔ تے اتھے بھی جڑے بیٹھے نے، اللہ تعالیٰ سارے سلوک اتفاق دے۔ آمین۔ سارے ملک نی حفاظت اللہ تعالیٰ فرمائے۔ آمین۔ تے باقی جناب، اے چینل ہے نعمان شوکت صاحب نا، انہاں کی تکیا بھی کرو، بہت شکریہ۔ سنیا بھی کرو، تے سبسکرائب بھی کریا کرو۔ ہاں۔ تے کمنٹ بھی کریا کرو، اچھے اچھے کمنٹ۔ بہت شکریہ صاحب۔ تے اچھا، ہن کوئی سردیاں آئی گئیاں، تے میں آخنا سا بلیترا گاؤں، اتھے تے تساں دسنے ہو، بنی تک تے میں بھی گیا آں۔ اگے کوئی ویڈیو انہاں اتھے گاؤں جائی تے اتھے گھراں نی کونی بنائی۔ تے کوئی ٹائم کڈو، تساں نال ہو تے تساں جاؤ نا جی، او تے چلو اتھے او مہربانی کرسن۔ اے تے اتھے ہی ہونے، ہاں، تساں جاؤ، گڈی وچ جاؤ، موٹر سائیکل پر جاؤ۔ میں آخنا تساں نال چلو، ماموں ظہور صاحب بھی ہے۔ بالکل۔ تے اساں کوئی دو ترے بندے، پورا ڈاکٹر ہوراں کی بھی ٹور بنانے آں۔ شخصیت ہے، ہاں، جناب۔ کوئی دورے تھوڑے تھا بولن۔ جی، جی۔ ہاں، صدیق صاحب کو گڈی نا بندوبست کرو تے انشاءاللہ جلے آسو تے ہاں جی، واہ جی واہ۔ بندوبست ہے جی صاحب۔ گڈی نا بندوبست تساں کرنا۔ ہاں، ٹھیک ہے، گڈی ادھر۔ گڈی بھائی ہوراں کول ٹھیک ہے۔ گڈی ہے کہ نہیں ہے سارا صحیح۔ گڈی نا کول ٹھیک ہے۔ ہن اگے سیالا سی، سردی ہے، کسے ہک دیہاڑے جلنے آں۔ چھٹی ہوئے نا میکی بھی۔ تے نالے بلیترا گاؤں نا اپنے تکنے والے کی تھوڑا جہا ویو کراساں تے خود بھی تکساں۔ اتھے کافی یاداں بھی اساں اے لکڑیاں آننے جانے ہونے ساں نکے۔ چلو بس نا تھوڑا تھوڑا بندہ ہن بلیترا نہیں رہیا، ہن او اسلام آباد بنی گیا۔ اچھا، یہ تو جوسی جلی تک سال ہے۔ ہن بڑا لگنا اسلام آباد، یہ گلا نہیں بڑے۔ سارا سارا اسلام آباد ہی ہے۔ سارے پاسے، سارے پاسے تک پاکستان دسنا، ڈیم دسنا، چھترو دسنا، ہر پاسے پہلی بازار دسنا۔ سارے کوئی اکٹھا بیٹھا ہو جی، جو ڈالے۔ ہاں۔ اساں گھر بیٹھے ہوئے ساں جناب۔ کیا بات ہے۔ اتنا بڑا فائدہ ہے نا۔ تے باقی ماموں ظہور صاحب اینڈنگ کرسن جی، انہاں کو۔ جی ماموں، ہاں، خیر فرما۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بڑے ٹھیک ہے۔ یار، یہ گل یہ ہے کہ جڑے علاقے دی گل کیتی نے، اے منڈ قدیمے تو چھترو اور اچھا علاقہ آیا، اور مٹی بھی جناب اس کی بہت سخت اور توازن اس نا بہت زیادہ ہائی ہے۔ جی۔ اور یہ علاقہ جڑا نا پہلواناں نا تو سیاسیاں نا علاقہ آ۔ اے ہر قسم نا جناب جڑے لوگ جڑے نے اتھے بسنے جڑے، ماشاءاللہ جی، یہ علاقہ جڑا نا بڑا بہترین تے خوش آئند تے اچھے لوگ ہے، پیار کرنے والے لوگ ہے، تے پیار وچ ہی سب کچھ ہونا مطلب ہے۔ تے اللہ پاک سلامت رکھے۔ تے اے چھترو نا ایک مقام ہے، جی۔ جڑا مطلب ہے کہ صدیاں تو مطلب ہے، جڑا کوئی نام گنونا تو چھترو نا نام گنونا تو، جی۔ بندے کی پتہ لگنا کہ واقعی یہ کسا علاقے نے بندے۔ صحیح۔ تے کیونکہ اس نی بڑی ہسٹری ہے، بڑا ایک مقام ہے۔ جی، جی۔ اس مقام نے لحاظ نال میں یہی گل آکھاں کہ اللہ تعالیٰ اس چھترو کی سلامت رکھے۔ آمین۔ آل اسلام کو خاص کری کے مسلماناں کی طاقت ور دے۔ آمین۔ یہ جڑیاں مطلب ہے جڑے اج کل یہ سازشاں یہودی برادری کرنے مطلب ہے، تے اللہ تعالیٰ اے مسلماناں کی طاقت ور دے۔ آمین۔ تے ہر مومن مسلمان نے بچیاں کی خوشیاں دے، سلامت رکھے۔ ماویں کی دعاواں یاد رکھیا کرو۔ اللہ نے حوالے، خدا حافظ۔ بہت شکریہ جی، مہربانی۔ ایک دفعہ لاسٹ پر میں پھر انہاں اپنے سارے جڑے احباب ساڑے اتھے موجود سے، میں سارے نا شکریہ ادا کرنا جی، بہت شکریہ، مہربانی۔ السلام علیکم۔ چاچو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اور صحت بھی ہے، ٹھیک ہے؟ کری رہے ہو عوام نی خدمت، ماشاءاللہ۔ تے ہن جی، اے مہاڑا شاگرد ہے ماشاءاللہ، عمار بھی نال ہے۔ تے عمار کالج جانے ہو کونی؟ جانے ہو نا، صحیح ہے، کالج نہیں چھوڑنا، پڑھائی نہیں چھوڑنی۔ تے اور امن سلامتی ہے؟ ماشاءاللہ۔ بہت شکریہ جی، مہربانی۔ باقی جی اج ظہر نی نماز اتھے بڑی درس وچ پڑھساں۔ باقی جناب، ہن عصر تو بعد نا ٹائم ہے، واپس اپنے گھر آئی گیا آں۔ اے موسمی صورت حال چیک کرو، آسمان تساں صاف نظر اچھنا ہوسی، سورج چمکنا پیا جی، ہن آہستہ آہستہ غروب ہونے در جانا پیا۔ باقی کوئی تھوڑی تھوڑی دھند ہے آ، تے بارش کافی ٹائم ہوئی گئی کوئی نہیں ہوئی، تے آسمان بالکل صاف ہے اور خشکی کافی زیادہ ہوئی گئی۔ باقی خشک سردی ہے جی، اور کافی زیادہ سردی ہے، لیکن ہے خشک۔ صبح نے ٹائم اور رات نے ٹائم کافی زیادہ سردی ہونی۔ اے تک پرندے تساں بیٹھے نظر اچھنے ہوسن، کبوتر۔ باقی اے میریاں نی صورت حال چیک کرو تے تساں کی خشک سبزہ نظر اچھنا ہوسی جی، سبزہ ہے لیکن خشک ہے۔ اے ہن بارش نی کافی زیادہ ضرورت ہے۔ بارش ہوسی ہے تے بارش تو بعد اتھے ہریالی ہوئی جاسی۔ تے بارش واسطے سارے دوست احباب دعا کرو، بارش ہووے۔ تے اے جناب میرے نی کوئی تھوڑی جی صورت حال۔ باقی انشاءاللہ ایک پراپر ولاگ میرے نے حوالے نال اور باقی منگلا ڈیم نی کوئی صورت حال نے حوالے نال او انشاءاللہ بنائی تے تساں نال شیئر کرساں۔ اے تاراں پر تساں کی اے کٹاراں بیٹھیاں نظر اچھنیاں ہوسن۔ تے انشاءاللہ ایک کمپلیٹ ولاگ ہوسی میریاں نے حوالے نال اور باقی منگلا ڈیم نی صورت حال نے حوالے نال، او انشاءاللہ نیکسٹ اگلیاں دناں تساں نال شیئر کرساں جی۔ باقی اے تک مرغا تکو جی، چیک کرو، مرغے نے شوقین حضرات۔ اے چھوٹے بھائی رکھیا وا جی، اے چیک کرو ماشاءاللہ۔ اے ساڑا چھوٹا بھائی ہے محمد ارسلان جی، او شوقین ہے انہاں مرغیاں نا، تے اے اس جنے مرغا رکھیا وا جی۔ اے چیک کرو۔ اور باقی اس نال جناب اگے سردی نا موسم ہے، سردی نے موسم واسطے کوئی لکڑیاں ساڑے کول ہے ہی ہن۔ اے جناب سردیاں واسطے اساں گھندیاں سے پاروں، اے جناب اساں پار گھندے سے۔ تے اگے سردی نا موسم ہے، اگر بارشاں جیڑا شروع ہوسن، انہاں لکڑی نی کافی زیادہ ضرورت پینی ہے جی۔ تے امید کرساں جی اج نا ساڑا ولاگ تساں کی پسند آیا ہوسی۔ اج نی ساڑی کوشش، اج نی ساڑی ویڈیو تساں کی پسند آئی ہوسی ہے۔ انشاءاللہ تساں نال ایک نئے ویڈیو، نئے ولاگ نال ملاقات ہوسی ہے جی۔ ہن تساں کولوں اجازت گھنساں۔ انشاءاللہ ایک نئے ویڈیو، ایک نئے ولاگ نال کرساں تساں نال ملاقات۔ اپنے میزبان نعمان شوکت کی دیو اجازت۔ اللہ حافظ۔